أزول فلاون، مساء الخير فلاون، أكما تليم surtout غير مزداغ بكايت ذي دي بكايت داخل تمورت اللي برا غي تمورت. أون ديني أقلاغ مساء الخير فلاون، أقلاغ ذي يون كان يقوبل إما قوريا كلمة تواليم. أقلاغ الساعتين تمديت داي دي بكايت. أشحال la date السي عثمان؟ الخميس le 12 مي 2022. أدعو الخميس 12 ذي ماي 2022. إيه غاد نسعوج هكا la gauche عندها غاد نافا بريد السلايا يمثنا يون زاتي يون قال الحمو بازين groupe groupe الناس الناين groupe الناس. يعطيك الصحة. واش بقى كنصور كنطف مثلا ركزايا تاع مقرن دايك 27 الله يبارك. إزدغ دايس امكانية غاديني اناياك امكانية السلاين دساون اناياك السلاي الحومة وبازين. ايا السينما سينيك الحومة وبازين دساون. هاد نطر داك السراير انا عام نديت تديرو بريداي داك السار. وهي الشطر الروجي. la rue Liberté. La rue la Liberté. يعطيك الصحة. نيغ ال bâtiment نجحني خير. غرسنا هنا ال bâtiment نجحني. Voilà. La tour نجحني الصراحة. Voilà. هاد نقلها ثما فيفوس نقورايا هكا 27 ancien. Ancien. أمكن إذا شوت إلا زيك ولا شيت. إلا ذا marché فرنسا. Oui ذا marché فرنسا زيك. هدن تاع الوي خدم تورا خدم. خدم abandonné. Abandonné donc سميت لا فرنسا خير. يخدم كلش. صحيح. إي تورا كاين. يخمني كاين قميلان. يخمني 27. 1952. 1952 وهي ديون ال groupe الناين يزدغ دايستان ancien. شحال ديال عمرك ايما؟ كي 65. 65 ماشي ذا حد قلنا يعني ضم حنا كذا مزيان mais ذا عبدي قلنا يعدي 60 donc يشفاد يزدغ داير نسا يعدى العمر donc كيما لا يخمني توالي مكا سربنتن نايك لانت depuis 1950. كان الشهادة كان الشهادة سمحي كان الشهادة جاكو غاري في كافيد pendant 15 ans هناك داك لينغو. ايوا ما هو كي ترى. ايوا ايه كي شفي غداك 63 بسم الله 7 سنين يتساوي جدي غير داير شفي غلانت donc en 70 1960 لانت. ايه غام كان يقبل ما تبدلت السير قلنا intersection يسالينا تاع الساس واحد سيني سطرنا la rue de la Liberté واحد هناك امكانية l'intersection امكانية ولا دغنا البولفار عميروش وحي ما سيدي السوق خير bois sacré ولا يعطيك الصحة انك اركازينك توالي سيدي السوق la place Philippe. لا تبين سيء وحي كلا يوث ال bâtiment تي قديمي عندك زعما كمال كمال دبابي. كمال دبابي اللي حوانتي. نكمل هي اي فنان اقلا toujours واحد فنان. انايا غدا امكانية غنمشي سميتي الغابيه. الغابيه نغرس ماطو. الغابة ماطو. ماطو إيه. ديك الميرا اسمي ماطو نغرس ماطو. Voilà عندك لازدغ الميرا ماطو. يشتغل هكا تورا البنيني. Voilà تداول البنيني كان تنسبين داك الخميس زيك. الحبس la gendarmerie. Voilà داير عندك زدغ اناياك le maire ancien maire français monsieur ماتو. شفيت فلاس هكا؟ شحال قال عمرك ملي شفت مسيو ماتو؟ واحد 4 4 قال عمرك mais 6 صحيح. Donc لما لا اكل السوالي ما كنت نعاود حتى الغابة قلنا الفير يخامن 27 وإذا غني و même temps تجبنت وحير تجبنت تقريبا. Voilà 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 Voilà. La gendarmerie وين هذا نقربهم كنايا عندك تساوي مكانية ما وي ثورة وين يلان تحونا اين يلان تحونا l'eucalyptus. ايوا ماينو. ايوا Cité des eucalyptus. الحومه اسمي la cité des eucalyptus. Cité. Les eucalyptus. Les eucalyptus. Voilà. ايوا واش السمانه كاين؟ هذا راه فرنسا. ايوا. ومن بعد ثاني كل غرنس الواد رومان. واد رومان. ايوا عثمان عدد كان كعثمان كذا شميس الحموم بازين داغن عثمان سنتبريد واحد واد رومان صوريت التسويح ايه ما لاغوي كي غادي تفرجن تبعا عثمان غادي يوري ابريد واد الرومان غادي سالي دوج علي موح عندك رشيد معيني. نعم من قنسين بوجيوت لي زونسيان وتسجد غارة الحومه تزلق سننت الحومه انا داي زاتوان يون زيتون سير لاكوش دا فنان الجروب الناين وريدي مالك كوالين لي زونسيان بجاوي انا نعم هذه زميا الله يبارك هكا عثمان صنت عثمان كزيك اسمي كلا الجروب الناين مي خاطي نبدل خاطي كي سنخ parce que واشون كي les années 80 les jeunes سنخ شفاف لا سكاير mais ينبدل الصفة الا très jeune دا شبحان دا زينان دا داك بوحيد ديت واحد بوحيد عبد القادر يعطيك الصحة c'est pour ça que سنخ par rapport نعم سين ووالنا في عبد القادر درجاز ذي شرك دينان انا هذا نعم انت قبيلي درجاز زمراك مثلا كذا شو نعم زيت ذي شو دينا الا دحمان الا هو نعم دحمان ان شو دينا قلان تفرج قلت اني دادر نلحق بقى عندي دمتي ثاني ستون تدا دمت قلان حسن درجاز مش نفهمت والله كازر يرحم ربي نسيوت الرحمة السيد عثمان من دم البدريتي دا عثمان اسنيني اسي عفو ربي عبد القادر c'est un شيخ الا دحمان الا نعم الا دحمان الا وين نعم الا عبد القادر بوحيد. Bon عاون نكمل ايما اصور وحي مسيو غانا ancien إناين إناس groupe إناس داغن إناس لا ال groupe إناس باك سقسي شتي دا فنان شتي دا نازور أقديم les années 80 surtout هكا تروح تساول أني وي غي فنانين إني غي نازورن يعني شوية الشيخ نتقبل يديكرن دايك 27 لكن ما تساوي لا قاسية قاسية يدور ذاك الحومه ينصب قاسية اني قاسية قاسي باريون يدور 27 نعم يدور نعم نعم شركة ستندحوش ستندحوش قاسي باريون la famille دحوش نعم ايه تتوسم نعم الا قاسي باريون يسعى سميتني قاسي باريون باريون كاين la différence entre قاسي باريون قاسي بجوي يا مانيش فرنسا ترى قاسي بجوي قاعتك صح كي بغي غايدينيت إيه غايتما وين يسمى القصير إلا ويتم سمحي شوية ميتو سيتي جريت ندي وين ساعين شونسون من هو؟ خدم كرو موركار مصطفى صوتنا مصطفى برا دروان تحنا واه ويتني ترى هو إيه غينا يا وند أركازاير مسيو كانا إنا يا وند قاسي بريوت ancien اسم ناير ancien الريمانيس قاسي ابجاوي سينمام ديون هكا عثمان ولا طنيت يد بدادي الحومان الحومان وين يكرد يعني ده فنان الحومان 27 يعني ومكانيه نبقاي هي صح هذه c'est un ancien la famille c'est exact بدادي la famille فرحات الهادي فرحات هكا ومن بعد غرس بدادي يعطيك الصحة هذه فرحات غرس بدادي ليش ولا رسيت نيت ليش بغات تنفع عليه خراز يتغني يا خالي يا خالي اللي غنى يا خالي يا خالي تيك تحمل نتايا تحبي انت مليح ايه les parmi les anciens ام قاسي باريوت ام علي خراز اسنيت ولا ربي العمر اسنيت ولا ربي العمر ان شاء الله جمال علم جمال علم علمه bien sûr العلم ده c'est un grand monsieur. تنيت يدي لدي musicien 27 دا دربكي الرحمن الحراشي والله الطرف ايوا ذاك قلبين ذات قالي ذات قالي d'accord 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 ايه غا تنميرتي كيما. يعاون البحري بجاية وكنا نهضر ذا فهم كان 27 ذا كان parmi الحوامي تقديمين إن existé l'an 52. السلر ذيك زي 27 نيك جوج طلعت زالنا ناس 27 musulmans monde entier. اعطيك صحة صافي la photo ني إزرك زول لكن en plein air تلا ذي مكاني سبحان الله إني دكا داير اسن 27 قرمطان مصدر le monde musulman يتسغب كنايي ام كنايي كي يزدر مكا يتزلا ذي en plein air اسن 27 قرمطان. Le monde musulman يعطيك الصحة c'est une يعني information de information historique de plus. انا عاميه malgré ذا نزور يخمم في 27 ديال رمضان باللي غام كان يعطيك الصحة ثان ميرتي مليح مليح يعطيك الشكر مليح مليح بارك الله فيك. Voilà toujours عثمان السلام زرت الهوان السلام عليكم. اقلق داير en plein سوق اقديم 27 شو كان ويثلاث بنات فرنسا ومن بعد يهود عاود الناس ثاني قيمة كاين abandonné c'est malheureux على كل حال c'est malheureux très malheureux عثمان شي ماسكه تعطيت السيء يعني كان كما يني وزري غرا عندنا لو كان يا ربي لو كان عندك فكر ربي افكني les jeunes خدمان لكن توالي هذا مكان هذا مكان يعني stratégique كل كان درنا مكانيه هذه يغلف السوقية les besoins الحاجة الخضراء ال matériel اللي ودرنو هذا يسلك بزاف نت famille. Bien sûr matériellement كيسقاني يكون économiquement واش هو ال matériel côté matériel الجماعة كان يدري من دي جماعة يدري منهم كان هذه اللي خديم تسغن تجارة تسغن اذا تسغن شهريا داين وهي غادي يكسب التجارة ينس وهي غادي يكسب بيع وشرا ينس و même temps ال côté social دا غادي في ما سيون ال côté سميس يعني la consommation ال consommateur ديال سادي في كل شيء الناس يقرب الى صفة يقرب يتعسس يقرب يسحب ندين 27 ثم يسحب الخميس داين et cetera يعني غام كلام يا abandonné كي شفي غا عثمان اسمي les jeunes très jeunes تاع دار دوم كانيا يتشور والله هاري تشور الغاشي ويتساغ ويزنزوغ ويتعيط ويسمس يعني دم كان il est vivant تورا malheureusement انا ما كان وزارغ حدا ما كان يخلع الخالي قشتا اليوم مور هذا هي ايت مثلا كان قرات واد الرومان يخامني قديما واد الرومان انا لي تساول شوف اخويا الحومه تقديم مازال السرني مازال الهباني ومازال الشبحاني malgré كلشي دا قديم mais البركة نعم عثمان mais ساعات الشهر c'est ça qui fait la beauté nos quartiers يعني. واد الرومان عثمان كزيك مثل دمزيان السلطة واد الرومان هات جديك اشفاد واد الرومان اشفاد الله يبارك. هي غنكملها مشوار عثمان واد الرومان خامني قديما vraiment c'est la nostalgie. Vraiment c'est la nostalgie واد الرومان. عثمان واد الرومان كزيك سميت واد الرومان؟ كزيك صغار واد الرومان. ايوا. يا نسدو سعنا بريدة وسعنا عثمان. الله يبارك. اوه voilà. صافي خدام. Voilà. ايش كان nouvelle bâtisse؟ ال bâtiment يجا ولاش الزيك يا عثمان؟ الزيك ولا الشت. ها؟ الزرع ولاش ما كان ايا الزرع تيقن بالعال oui c'est malheureusement زديغارة. Malheureusement زديغارة oui malheureusement. كلا كل زديغارة عثمان؟ زديغارة واد الرومان. صح toujours يبجاوية les anciens surtout صحاب 27 تاع الساس la صفة بلا ما نحكي غا وندم كانايا كلاوي جان تامور surtout غيخاق جا مكاني غيروح مكان اثنين غيروح غربة بدا مكان nostalgique الشفايز كان كشفون تمزيان. مازال خامني قديم عثمان كزرد دحيا نواس زات ومزيكا. وزيكا. لا لا ها زيك داير. ها هذيك دقيقة عثمان الصور غام كان يعجبني يخامني قديم لي كلي واد رومان. فوالا ايام دوكان قلا نحقد هم كان يتقارن واد الرومان قلا نقرب غور الشركة كان عثمان في الديوري مدام اونسيان داير مدام داير مدام زدان تاع الساسيس مو كان يعدد غور فلاسن اشحال ديك الزيادة شحال ديك الداير مسوا هذا مزيان هذا مقران ويرزق يرزقي وصل الدرس مثلا السادس السادس ويدي غزرني واد الرومان. عثمان سيدي وسا غزري واد الرومان. Plus exactement وصل الدار ساقيه. الدار ساقيه كامل. الدار ساقيه قريب الدار ناصر. السنة وبعد سيدي عدا سيدي عدا واحد السوق العصر. ايوا الحق دار ذي سوق العصر يعني. Voilà mes amis les abonnés البحري بجاية اقلق ضيق واد الرومان لافا واد الرومان زات نسيت نصور واد الرومان اللي جات ولا يديروا حق الدار سقيه اقلق ضيق avant واد الرومان اللي كان اسمي عثمان غادي دروجنا علي موحى. اعطيك الصحة دروجنا علي موحى. عندك السفوق الحمو بازين. Voilà نروح مع doucement doucement وهي دروجيه السفوق وبريد يتاوين الحومه وبازين. Voilà c'est un plaisir دروج دقيقة مزيان mais c'est pour les habitants داير ça suffit c'est كفود la nostalgie. ويكد عندنا راه déjà ça y est c'est la nostalgie vraiment. ها نديري دا قديم شحال تسرع عثمان امكانية دا قديم مليح à peu près شحال هكايا تقيمت ويتقرا l'année exacte mais كي بابا نتيد بابا إلول 33 شفت فهم كانية Bien sûr. Donc déjà c'est إلول 33 عاش عدد دروجيين ما ماشي مات plusieurs fois. إيه القيان voilà peut-être. انا كنت construction تبان تقريبا Exactement. Voilà نعاودو وهي 27 بعوض الرومان نولي الدروجيين كسوفغن غوبريد نتاع الساس. Voilà شرا وين يشفى فلاس ودي عدا اخي الله يا اثاني هي سنة nostalgie دي والسان الني نتمزير والسان تدوكلي والسان النية. Voilà هذا هي انا تاع ثمان دام كان قطعة وهي c'est l'impasse. L'impasse يتساوي غبريد حومة وباسين. مثلا راه كاين التوالي comme c'est un ancien quartier. مثلا يخمم même parce que داير c'est des نزدغن كان يتولى لا نزدغن. Voilà عران تورا فرغن صراحة هذيك السيئة. Voilà نكمل هكا دروج كان عثمان. وهي قديم حارة قديمت. هيا صديقي مشى. كان الحشر الحيوط. معنا قال الحيوط. نكمل عثمان ديال ربي معليش يسمى ضخم quartier دا قديم الدروج دا mais la nostalgie l'essentiel c'est la nostalgie qui compte ال charme la nostalgie qui compte زيكو تنقرر امكان يشبحنا ديال mais l'essentiel يجمع داك مزيان مقرر العباد حدثا كندا حدثا اوروب حدثا امريكان اوا وسنان داوتي موت mais l'essentiel امكان يجمع دخل Toujours غير قديما يسعى السر. يسعى السر oui يسعى شوية témoin عقلين كي يعجبني الحال. إيه وقيلا كانوا تسويع تاين وطدا هذا فان دروجني. يكسوفوغن غبرني تسوينا الحومه وبازين اكون نصور كان بريدني ونفك الفيديو ان شاء الله. ان شاء الله تيلي تعجباون. شرا les commentaires s'il vous plaît تقرما ساعة دائما دم كان قديما غلينا ماشي ذاك يعطيني من ما غد ساعة دائما ديما كان قديما عشان خامني قديما فلا les quartiers. هذا يقرا عندنا نجعطوش. هي اما ذا قلا الحوم باسين ايتما هكا ذا بريدي السطر toujours دي قلمي 27 امين الخميس ذا بريدي سالي الحومه وباسين. إيه غايتما أو نديني غسل ميرسنوان السيد نفا الدروجية السوالي مكة نروح السينا قلواد قلواد الرومان نفض السي غير ذا نفض السي وبريد تساوين الحمى وبازين ذبريد السطران الخميس تنمية سنوان أيتما أعطيكم الصحة. بجاية دائما مازال زي دوبريدي السطر الحمى بزين داكسال أم كان يسمي سلعين أكيد عثمان صح إمي كي عاد الحومة يسمي سلعين دروجي كاش نطر كي عثمان يسمي خلاص دروج بابا عليه دروج بابا عليه وير ذي الدروج السطر داكسال الخميس اسميس ومي دروج بابا عليه دروج بابا عليه غنكمل أيا تنقلك دروج بابا عليه quand même وهي غادا وسعان يشبح ماشي يشبح c'est-à-dire يبغى دينا على نوار على تساويل voilà entretien على entretien c'est tout. Voilà دروج عاود سن la nostalgie وياك يشفان في مكانيه دروج بابا عليه بابا عليه هي toujours نعاون دروج بابا عليه كسطرن داك الشيء يقول يعني ما toujours واحد دروج بابا عليه هي toujours هكا عثمان نكمل واحد الدروج بابا عليه بابا عليه.